વડોદરા શહેરમાં ગાયકવાડ શાસન સમયથી નાગરવાડા હકીમ સાહેબના વાડા વિસ્તારમાં આરુળ કરતા તાજિયા તળાવનામાં નહીં પરંતુ શહેરના પૌરાણિક બહુચરાજી મંદિર ખાતે પૂજારી દ્વારા ઠંડા કરાયા પછી તેને દફન કરવાની અનોખી પરંપરા ચાલી રહી છે એ અંતર્ગત આજે વહેલી સવારે હકીમ સાહેબના વાડા વિસ્તારના તાજિયા બહુચરાજી મંદિર ખાતે પહોંચ્યા ત્યાં પૂજારી દ્વારા તાજિયાનું શ્રીફળ વધેરી સ્વાગત કરવા ઉપરાંત તાજીયા ઠંડા કરવાની પરંપરા નિભાવી હતી કોમે એકતાના પ્રતિકૂપ આ પરંપરા હિન્દુ મુસ્લિમ સમુદાયને સદભાવનાનો સંદેશો આપ્યો હતો વડોદરા શહેરમાં નાગરવાડા વિસ્તારમાં આવેલા હકીમ સાહેબના વાડામાં ગાયકવાડ શાસન સમયથી મહરમ નિમિત્તે એક કલાત્મક તાજીયા આરુળ કરવામાં આવે છે આ તાજિયા દસમા દિવસે તળાવમાં નહીં પરંતુ કારેલીબાગ વિસ્તારના બહુચરાજી મંદિર ખાતે લાવી મંદિરના પૂજારી દ્વારા તેને ઠંડા કરવાની એક અનોખી પરંપરા ચાલતી આવે છે ગાયકવાડ શાસનમાં ચાલતી આવતી પરંપરા અંતર્ગત આજે હકીમ સાહેબના વાડાના તાજીયાનું બહુચરાજી મંદિર ખાતે આવી પહોંચ્યા જ્યાં પૂજારી અમરીશ કુમારે તાજિયાનું ભાવપૂર્ણ સ્વાગત કર્યું હતું અને ત્યારબાદ મંત્રોચ્ચાર સાથે તાજિયા પર પાણીનો છંટકાવ કરવા ઉપરાંત તાજિયાની આગળ પાણીની ધાર ધરી તાજીયાને ઠંડો કરી નારિયેલ પણ વધેર્યું હતું તાજિયાને ઠંડા કર્યા બાદ ટેમ્પોમાં આજવા રોડ કરબલાના મેદાનમાં લઈ જવામાં આવ્યો હતો જ્યાં પરંપરા અને વિધિ મુજબ તાજિયાને દફન કરવામાં આવશે આજે મોહરમનું પર્વ હોવાથી નાગરવાળા સ્થિત હકીમ સાહેબનો જે ઇમામવાળો છે ત્યાં આગળ આ તાજિયાને બેસાડવામાં આવે છે અને પ્રતિવાર્ષિકની જેમ મોહરમના દિવસે આ તાજિયા બહુચરજી મંદિર ખાતે લાવવામાં આવે છે ત્યારબાદ બહુચરજી મંદિરના પૂજારી દ્વારા આ તાજિયાને ઠંડા કરવામાં આવે છે એટલે કે વિસર્જન કરવામાં આવે છે ત્યારબાદ આ તાજિયાને આજવા રોડ સ્થિત ગુલિસ્તાન એપાર્ટમેન્ટ છે તે ગુલિસ્તાન એપાર્ટમેન્ટ પાછળ દફનાવવામાં આવે છે આ પ્રણાલી આશરે અઢીસો વર્ષથી ચાલુ છે અને હાલમાં પણ આ પ્રણાલી ચાલુ જ છે વડોદરા કાં તો ગુજરાત કાં તો વિશ્વના આ એકમાત્ર એવા તાજિયા હશે કે જેનું વિસર્જન એટલે કે દફનાવવામાં નથી એટલે મીન્સ કે ઠંડા કરવામાં નથી આવતા પરંતુ બહુચારી મંદિરના પૂજારી દ્વારા یہ تاجی نے پنچ دویوں دوارا ٹھنڈا کری تیار بعد دفنا ہے مکھیہ وشتا ہے دیکھیے آج کا دن یہ آج جو سترہ جولائی دو ہزار چوبیس یہ ایک چودہ سو سال کا یہ سلسلہ جو ایک اسلام اور شیوں کی طرف سے لیکن شیوں کیا کہوں کہ ہر وہ آدمی جس کے دل میں انسانیت ہے چودہ سو سال سے امام حسین کا غم منا رہا ہے اور یہ پرمپرا آج پوری دنیا میں صرف ہندوستان ہی نہیں ہندوستان سے باہر ہر ملک میں یہ پرمپرا آج جاری ہے آج شیعہ یہ دس دن امام حسین کا غم منا کے بلکہ دس دن کیا دو مہینہ دس دن تک ہم حسین کا غم مناتے ہیں اور یہ دس دن جو وشیش ہوتے ہیں ایک محرم سے لے کے دستر آخری دن ہم یہ جلوس نکال کر پوری دنیا کو بتاتے ہیں کہ اسلام جو مذہب ہے وہ کبھی بھی آتنگوات کا ساتھ نہیں دے سکتا ہے چونکہ کربلا میں حسین شانتی کے پرتیق تھے اور یزید آشانتی کایک تھا اور اسی لیے ہم اس پیغام کو اور اس سندیش کو دینے کے لیے روڈ پہ نکلتے ہیں تاکہ دنیا کو صحیح اسلام پتہ چلے صحیح مذہب پتہ چلے صحیح دین پتہ چلے اور یہ بات ہم نے نہیں بلکہ بڑے بڑے ہندوؤں کے اور وکرمادتیہ ایک بہت بڑے ہندوؤں کے اور ایک خاص طور کے اوپر ایک پوجا کی طرح انہیں مانا جاتا ہے وہ کہتے ہیں کہ حسین علیہ السلاۃ وسلام خالی مسلمانوں کے نہیں ہیں بلکہ حسین علیہ السلام ہر اس آدمی کے ہیں جس کے دل اندر مانوتا زندہ ہے جس کے اندر مانوتا رہتی ہے جس کے اندر ضمیر زندہ ہے تو اس لیے وہ کہتے ہیں کہ جس طرح سے دریا پانی پلانے کے لیے نہ ہندو دیکھتا ہے نہ عیسائی دیکھتا ہے نہ مسلم دیکھتا ہے دریا سب کو اپنا پانی پلاتا ہے جیسے سورج جب نکلتا ہے تو وہ اپنی کرنیں پھیلانے کے لیے ہندو مسلم شیعہ سنی نہیں دیکھتا بلکہ سب کے اوپر وہ اپنی کرنیں پھیلاتا ہے اسی طرح سے حسین کسی ایک ورک کے نہیں ہیں حسین کا آشرواد ہندووں کے لیے بھی ہے مسلمانوں کے لیے بھی ہے سیکھ کے لیے بھی ہے عیسائی کے لیے اسی لیے آج امام حسین کو ہندو بھی اور اس سے بڑی ایکتا کی پرتیق اور حسین کو ماننے کی کیا ہوگی کہ مسلمانوں کے امام باڑے سے یہ جلوس نکلا اور آ کے ہندووں کے جو ڈھائی سو سال کی پرمپرہ ہے یہاں کے اوپر یہ تازیہ تھنڈا ہو رہا ہے اس سے بڑی ایکتا چونکہ یہ ہمارا دیش انیکتا میں ایکتا ہے اور جو خراب تتو جو ماحول کو ہمارے ملک کا خراب کرنا چاہتے ہیں وہ آ کے اس بڑودا کی سرزمین کے اوپر دیکھیں کہ ایک مسلمان اور ہندو آپس میں کس طرح سے اس میل کے ساتھ رہتے ہیں تاکہ انہیں سندیش جائے کہ ساتھ میں اور کربلا ہمیں لڑنا نہیں سکھاتی ہے بلکہ کربلا ہمیں ایک ساتھ رہنا سکھاتی ہے آج اس ملک میں ہزاروں کی تعداد میں مذہب ہیں دین ہیں ہزاروں کی تعداد میں ماننے والے ہیں ایک دوسرے کے مگر اس کے بعد بھی حسین کے اوپر جب بات آتی ہے تو ہر آدمی کہتا ہے کہ حسین ہمارے ہیں حسین ہمارے ہیں حسین ہمارے ہیں